እሳት ኢልካ እንድሕር ንሰበይትኻ እሳት ኮይንካ ስታ ይበሃል ህዋ ስባሕ እንዶ ትደውፅኻዮ ጋን ሰራቕ ተገይርካ ስታ ይበሃል ውፃ ውፃ ብለካ ኣለኹ ብል ይሁዳ በዚኣ ኸዓ ሰርቕ ውፃ ድበልካዮ ድሕርካ መስመር ኣውፅኢትካ ከቢድ እዩ ስለዚ ቀናን መልሓስ ኣሎ ልቢ ሰብር መልሓስ ኣሎ ኦ ማይ ሎርድ እያ ልቢ ሰብር መልሓስ ኣሎ እሞ ብዚኣ ክሓተኩም ሕጂ ምስቲ ዝነበሮ ዘይተለወጠ ሂወት ምስቲ ዝነበረቶ እሳ ከዓ ዘይተለወጠት ሂወት እታ ጓል ንሰይቲ ወት ተባዕታይ ክፃረፉ ክመልቆም ይኽእሉ እወ እወ ክሰብቲት ክመልቆም ይኽእል እዩ ሓሊፉ ክመልቆም ይኽእል እዩ ምስ ሓረቁም ዝተቆጠ ኢኖ ክመልቕ ግን እንድሕር ዳ ሃፒክቹዋል ኣክሽን ማለት ከምዚ በቃ ከም ባህሪ ቀፃሊ እንድሕር ትገብሮ ኮይና ቀፃሊ ትገብሮ እትኮይኑ ግን ፈሪሃ እግዚኣብሄር እምበር ኣይግበርን ኣብ ቤት ኣምላኽ ንኣካልካ ኣይግበርን ንኣካልካ ኣይግበርን ከምኡ ዓይነት ካብ መጀመርያ ትርእየሉ እንድሕር ኣለኽ ንምንታይ ትምርዓው እዮ ከምኡ ዓይነት ካብ መጀመርያ ትርእየላ ተለካ ንምንታይ ትምርዓዋ ኣነ ሓንቲ ነገር ክነገረክንሓንቲ ነገር ክነገረኩም ደቂ ተባዕትዮ ከምዚ ዓይነት ትርእየላ ትኾንካስ ኦፋ ናበል ተዓፀካ ዝንኸገለ እትኮይና ካብ መጀመርያሲ እንታይ ና መርዓ ገስገሰካ እንታይ ካልእቲ ኣዳም ትምርዖ ኣዳም ናይ ርእስኻ ኣዳም ድ ትኽእል እስኸ ካብ መጀመርያ እዚኢታ ትሪኢ ክህሉ ቶ ነርክሲ ክትቀጥቀጥ ክትፅረፊ ንምንታይ ሰብኣይ ሲእንክ ዲኺ ወዲ ሲእንክ ዲኺ ግን እቶም ዝኣተኹም ኣፋታት ሑቕ ክንሪኦኢና ውሽጣኣት ክሪኦ ኢለኩም እዩ ፓርቲ ፓርቲ ጌርና ኣለና ከምዚ ካብ መጀመርያ እንድሕር ትሪኣ ኣለካ ግደፍ ድዋብላ ካብ መጀመርያ ትሪዮ ተሎ ከምዚ ድዋብሎ ተፃረፍቲ ተቆያቅቲ ብጣዕሚ ድፃረፉ ብጣዕሚ ድቀያቁ ፊትፊት ኣብ ሜዳ ወፂኦም ኣነ ዓብዪ ሕቶይ ናይቲ ድፀርፍዎ ዘለዉ ሰብ ናይታ ፀርፍዎ ዘለዉ ሰብ ኣይኮነን ሓዳሮም ስኸመይ ኹምሱ ሕቶ ኣለኒ ኣብዚኣ እንድሕር ኣነ ፀርፉ ዒለኩም ሰበይተይሲ በቃ ግደፍዎ ኣላታ ኣብዚን ኮይ ረኸብኩምን ኮይ ነበር ኣብዚን ርሒቅኩምን ኢኹም ማለት እዩ ኣነሲ ኣይረኸብኩምን ኮይ ነበር በቃ ኣግረሲቭ ገፀይ ተቀያይሩ ኢኖ ነርቬስ ኮይኑ ኣብዚን ርሒቅኩምን ኢኹም ሰበይተይ ኣኺልዋ ማለት እዩ ሰበይተይ ኣብ ሳለስተ ላታ ከም ዝብልዎ ያ ኣብ ኣዳባይ ከምዚ ካብ ኮነ ሓደ ሰብ ኣብ ውሽጢ ኣብ ውሽጢ ተወዲ እዩ ስለዚ ዘይእዱ ኣነ ንኣምላኽ ተዝፈርሕ ቃላተይ ኢሉ እርነብ ኣለኹ ካብዚአን ኢሉ ያ የእርነብ ኣለኹ ከመይ ኢኹም ቅዱሳን ሎም መዓልቲ ክትምርዓውዮ ትሓስብ ዘለኽ ሰብሲ ከመይ እዩ ባይዘ ብዙሓት ፅሒፈናለይ ተሓጒሰ እየ ኦኦ ኢላትና ሓንቲ ሓሲበ ብነጥታት ምስረኣኽዎ ሓንቲ ሲእኒ ኢላ ካብ ኩሉ እዚ ስለዚ ተሓተት ኩሉ ካ ድሓር ካልእ ድዋብል ነፍዕቲ ኣምሊጥኪ ኣማኒ እወ ብፍላይ ኣገልገልቲ ብፍላይ ኣገልገልቲ ኣነ ነጊረኩም እዩ ኣነ ኣነ ንርእሲ ሓራ ክውፅእ ኣለኒ ሞገልጋል ኒኻ ርእሲ ሓዊሰ ብፍላይ ኣገልግልቲ ኢና ድብሉ እዞም ድጠቐሱ ማርቆስ ሉቃስ ዮሃንስ መንፈሰይ ልበይ ራእይ ገለ ክደፎ ካብዚ መፅሓፍቲ ቢብካ ሽምድድ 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 ክደፎ እንዶ ጌይም እኮ እዩዚ ጌይም እኮ ኮፍልካ እንዶ ተምሃር ጌይም እኮ እዩዚ ጌይም እኮ እዩ ማይልስ ሞርት ክኾነ ኣይትኽእል ኒኻ ሕጂ ማይልስ ሞርት ክኾነ ኣይትኽእል ኒኻ ቲም ኮይ መፅሓፍቲ ዳእሞ ንርመልኮ 11 መፅሓፍቲ ክብለኩም ኣለኹ ኣነ ብላይፍ ክትርጎም ተደክኢሉ ኮፍ ኢልካ መምሃሩ ከድለካ ኢንዓኻ መጀመርያ ኣነ መብዛሕትኡ ግዜ ደቂ ኣንስትዮ ከለብመክን ደለኹም ሻ ካብ ኣገልገልቲ ተጠንቀቃ ኣገልገልቲ መብዛሕቶም ኣይትምርዓዋ ኢላ ተዛሪበ ግልፂ መን ዳኣ ምርዓዋም ኢልና ሓደ ሓላይ ይመስል ስማዕ ኣገልገልቲ መብዛሕቶም መብዛሕቶም ኩሎም ኣይበልኩም ፈሪሃ እግዚኣብሔር ዘለዎም ኣገልገልቲ ብዙሓት ስለ ዘለዉ መብዛሕቲ ግን ንማዓዳ ድልዋ ስለ ዘይኮኑ ብፍላይ ከዓ መንፈሳዊ ኣቦታት ደይብሎም ድገንሖም ደይብሎም መገደሪኦም ዘይብሎም ርእሶም ኣራእይ ዝሰርሑ ኣምልጣ ኣብለክን ኣለኹ ኣነስካ ኣተዋየተልኪ ባሸጉድ ኢሎም ሽወደን ሆ መንገድ ነክስት ለቨል ትርእያ ማለት እዩ ያ ካብ ምዝራብ ሓሊፍና ንገብሮ ነገር የለን ትንቢት እዚ ቃል ትንቢት እዩ ሲኢና ሓንቲ ፈትሻታ ፈትሻታ እዚ ሲ ያ
حدش نفسي شعود مات أفتر شون صنح قول فرحك زي أبير دلو يحشك تابتر سانتو مهرو حراي لمهار كن موت عندنا مؤزوزيو هو لذي أقل قلت تايل اللوخو أنا not all حزني كابتو مكريجن إلكم تدقى قامي كابتو مكريجن دك نستحواتي كبالس لزدلي كابتو مكريجن فلاي أقل قلت بقل قلت أفرحات زي أبير زي بلو أربعة بحنسة أدحطو عسرت بحنسة أدحطو له زي أت صانحي بزي أدك أي حلو أب جبت دقات من الناس نبرو كوي نزي أحيز حانتي كندا مسلطة بدن قت تدولت له هاني غير رغب هاني بيالو تورونتو قد أعلو بلك الله يا تأزيزي بلي ماركوس لوكاس إفيسون تأزيزي بلكي بك أنا تقارسي نتاسوي شمرو نبالي كم هون كم هون بكا اتخم كروسو صاف كرانات كخ علي خير خاصة يا سخ أفكرية يزبل كم زحنتي ولا سأسع علي و أنت هاي يزبل أفكرية تأزيزي خ علي خير حجي فرحاتك زي أبدي بل أنا دي واحد لي سبات نكركم نوت كلهم دي واحد لي سبات أنا بايزوي بقال أملاخ نهزب حرخو سلطل أخو زاربي منفسي زلبي وشتي أحلي مني أرئني إيلني إزي إتاد دولو سبات ببزحي حطو ملكت حادي كالي عين السف أبدي قزوين أبدي قوتو ماركو سبلن ديو لكو أسبلن ديو أينو دا أماروخو خان يفرحو خان تلكن بيوو توم دو قلتو ونزولة اللغس أبلايز قبلو أبي ود فرحنا أننا عم دخل فرح سبي. لو تعرف كي خجلنا حد فتين أو ده بالكت أوريدا كان غدا ما أوريدا كاكو كده ما أوريدا كاسي تدي من الله سيب على الله سني بكاكو كلاس ورد كان غا أوردي نعم لخد فرح سب I respect I respect كان زي أمره تتكلم كخباك شيم بزربا بتي أزي إني علم السبب تزخون أزي كونن أم لخد فرح سب جن نبعل منفوس يفرح كاي سلازوة لك كم زي دم أنا فوسو مالتي نتحدى درسي فاتيك كيف كرك نلبي قلت إذا بحر زلني بس يا علي إن أنا خا تاي بحر لك خا لك ندق قف كن دزوب لسي هي وش تاي منفوس هي سكان ساتن هي سكان ساتن حمسة سكان ساتن الناس من بلو شرررررررر وا كسها أخذ أمور تطرى تاريخ نعمل لك صوات كم جيزي بالتاريخ يعني هو يقول سبعده هو إيه بايزو يكون مطعينات تمر تعود حدار دول يا تعود حدار دول كل مطعينة حدار كاو قزاخا سلتي جمر تامربع تامربع ناي قزاخا سلام تدي سفين واسكلا كتو كوسا كائلك تنفح الله تبالون أبقال الشح كتب لي أبلاك الله قول سكري أي شعو من تتبالس أبوستل إقلي من تتبالس باستر إقلي من وا سودا وا أنا نتايل مسي لكم توم كتب الرخو تدو لي سبات تتنس كالاس كالا عريان قدم كتب الرخ تدو لخاس تاريخ كان داتنا خمسة إيه إتم براكاس نغوفو كي كون أبلا على خول سو مسفلتكاسي قال مستبارعك خول سو بخالك أخي فلتك سكالا سكالا دا عرخ يمسا كبسان أم لخد فرحسا كتمر عو خلخي تايلا كلخو حجي عندو بوتو ادوب عندو بوتو ادوب بارفكت سب نو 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 فتصم دي تعرف دي قاقو نو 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 بك عمل حاسو خمزي اخل اتي خالو كون يبلع قلا دي بلع سبي اللي مبايزو يمتاين انا برالو زي كونا قان نقدو فوزني عدنا مو انا دي بلدلو كتعرف خالي فقدو نو نو كقاق خالي كوا خالي ولا حدا تقم يلن جين كتعالي وسخخا جين كتعالي سخا عاوزني تعطوني اي تقدس كان وفا قدفن از ازا كنا قلك انا اي تهوخ نمرع مرع اي تتهوخو بنس كم استخوينو مرع اي تهوخو كاب سلسة نقري انا زمهروكم قدام اي كاب تصوف قال املا خو مسارتي تزخوني هو تين اي كاود ترد اني زنقروكم قال اي كاب تومو كرو عصر شو عطا عصر شو منتو احدار اللوخ عمتا اللوخ حدار
نويح تمكرو إدلن مالتي سهل سهل بزح مصحف تزنب أبا قلو تيدر أخو خواب زح نقص زخان أبا زح حسب حدار أبا نويح عمت أسل زأتخو استا أندبت نتبي أول كبارك ديك الأندبت كراغم ترى إذا أمو خبد كوي صباح كله سمعوك دوكو سمعوك يوم صباح يا إس ريسك زون سلازي تايك بالدالي أمسي لكم أي تخيدني عندبت إذا كنت أنا تبع عصرت حمشة تايلنا لنا أملاخي حجزي نولو زلنا بمولو وكساب عسران نقلتو بمولو دمالو أصاب دي تودي تاقوالك بمولو تمالو أصاب دي أي فعل قين تريو بو تشاك تقمرو قلس هلو قلس هلو مبزحت بارت مفاك تقلو هلو لابات عبيت رينا يرنا بغدامي إيش نقال أملاخي فرحو كلت أنا تبع عصرت حمشة كلت أنا تبع عصرش دي شرينا كلت أنا تبع عصر شوعته نغال أملاخ يفرح فرح اللو نغال أملاخ رعدي من كتكات ويدي ما قلخ قبرو قطعو نن كبر اللو نغال أملاخ كقبرو يقادل أتليس نغال أملاخ أفت من كسر أساس نغال أملاخ كقبرو يقادل كمحرال للنيبل كهبال للنيبل كقلقل على النيبل بك أنا تنقال أملاخ قبرو يقادل بتصح مسرة يقادل ترئي يا إخي كتري يا إخي نقال أملاخ قبرو تقادل قال يو علاجون يقولون علاجون ما تبقى الأملاق مقبار زي مقبار بزح كستا يكون إيش مده حزوت رأي له إتا زت ساعات عسرت مغزف تخلك أخلو هذا فات أم هذا فات تفات أم تعرف تقول طويخ زت ساعات تشع مراقب عسر سلست زت ساعات تشع معرف كم عسر سلست رأيوه زيابير دمان موسى بولو صباح عنك كاتس أكن فرام كادو بلمو زيابير أملاخ أبران كم زي بلالو نهزبه كغلغل نحدو قو بلو أب كل مدري كما يزبالي كم زي البوم انت خطفلت بزاق زي زي آدم ما كل ما عتي أب العلي خان أب العلي قلاو خان نافز بخان صدد يبولو حجيها أنس خان نزب خان كام مدري خطفلتوس إلي زرقحي بفيرا موقع خان يرقناخ حيلي كر إكاسم يدم ما أب كل مدري ما انت خور بقو مخنات أمبركوها كي تحد قول رقنا أبهز بي تعبال لها إنه هو كابت سرت معالتي جميرا كسا حجيكم أزبالة أم مدري قلت زيكوني صباح كم زاقي زيزيئة برتع برد كوردي أم مرور أب ترخبن أب بيت أب زاعتون أب كل سبن إنسان برد كوردي كوموتي أم سلازي حجي لي إخكا مالكان أم مرور زلو كان كل أكبالو حجي سمعوا فقد عسرة كاب قلاو فرعون أهزاب أهزاب يدلوكم دلو كاب قلاو فرعون نقال أملاخ لزفره سبون مالو ناب أبايتي أهدمه كله يكونن فرعون بيلو سراويتو بيلو كابتم سمعون نبورق إن أملاخ تفرحون يرم أوه إذا قال أملاخ كبر قبوي حاك إلوم سي كابتم من مالوم سي هدي مملك نا أملاخ لزفره نا أملاخ نا أملاخ دفر حساب نقال أملاخ أهزاب يوم طاقوت يوم دوم لخو فرعون بيلو يو سراويتو بيلوم يوم مسودولون بيلوم يوم أتوم سمع وقن أقل قلتن ديوم هو أو كابتن أنا أملاخ زولس يخونيو كن قبر لنا نأملاخ لزفرحو أملي طب نأملاخ لزفرحو نتقالك قبر يقادل كلهم نأملاخ زفر حسن ملأت هاي ركوبن لوكمر نتقالكن أو كم زين ديزبل بلاك كن محرال لنا هاون ديدي بكنه بعدنا أقل قل منك أنا أقل قل أبتو تحفظ أنفت على هو سيق قلنات كيف قرأت رأي ماري خوا هلو دول ويناتو في قرأت رأي ماري خاتو شل أبرومانتك ترأي شنكال للي بلاي كونا تك أي حقير كام سأل ترأي دفوت له فلاور ترأي ميسي خامي عدال الله عمباباتات كأكبر ليلة تحد مشاد فلاور ترأي وهابي تباهي لو كوي أكب كيار دي ولو عمباباتات ترأي كتكدون ليه أفتو صحف يلا أفتو صحف يلا يا نقال أملاخ كورو سلازي زي أبيركا كم زيلو أفتن بيت إسياس حمسان شوعاتن هاللويا تنبت إسياس حمسان شوعاتن
عسرت حمشته سلازي اتنزل عالم زنبر لعلن عزوزن قدسن سم خمزي بلالو عبت لعلن قدسن سفرا انبر الله جناخه نمن فستحوتات هياك قبرو نلب دقصات هياك قبرو مستدقصن تحوتن منفس زلو وسب انبر الله اذا بزمنيو تنبت اسياس اب اخلنا سانشو دي شن رايه سانشو دي شن رايه وسبزي كم ايل تزاريم له فقد حموشته اتم بقالو ترعدو من تاي تفرحو بقالو ترعدو قال اغزابير سمعو اتم صلوخمن ز عسم يسغخمن حواتكم حقوسكم انت غريس زيابير خبر يولو جناخه كحفريو اتم بقالو ترعدو تيوم كاتايلكا نا املاخ سلاز فرحو ونتقالو غيرو رعدي الله تقال يفرحو ونتقال كما تقال هو كلا ناكوتس بكسيليو ناكسوت مرتولتي ناكال انا خزي باخ تشيرش كدا ايتابعكي تشيرش كدا ايتابعكا امن فساونت كن قال املاخ فوكاست جبر ندحر زاره بكلو امن فساونت كن قال املاخ فوكاست كتجبر زاره بكاتلو ملك املاخ مفري حدا نا املاخ دفرسا بيرفكت كون نا املاخ دفرسا بير ملاته كن كل زاره بدلو مبزحتو بارتو كن ابتقال فرح لو نتقال كبر لو او ناكال املاخ كزي موبايل خفتاي تريو او ناكال املاخ كزي مبزحت قضيه زمرتم ساي زغلغلو درا اخوم دغنا حكوم امون قال املاخسي تكس سادرو نحدي شعب هاجر امريكا ناغلغلكو اغله اليو انت اغله زماري اليو اغل قال دي خاص خيلو ما شرشه تايلني يحفير كانو كايلني او خي دغمويله خي دغمويله نخال دخلت قال اوت زمرت نغيرو مشعو احد وتم ساي ناغلغل موبايلو زي غيرو حزمن او شنكم تصوعكم نيري نتاكم زغوري في الاير داني جنت امزح درا اخو كم زعينه سبات فرحات اغزابير توستو ممبر خلوت زمرتخ يا اري الله قال املاك زربن مصحا قدسن فيلون كحزن تناغري اغزير سو كبلخ تزارك ولا ننبينو كلت يا خاطري نجاو تم حدنا غويتا دوسد نو حمتات تير كبرنا يتقال يلن ابو لي كيدان دو لم سمعو ونيرا نز سبكو دلو انا ملائختي سمعو ولو نعي إلهم نا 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 نعاهم إلهم نا نا نتقال كبر اللوم كبر اللوم نتقال أو نتقال أملاخ جزء حجت كبر اللو كبر اللو عايد إحنا نتقال أملاخ جزء تقولين ده حنسكي خالق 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 كبرنا نتقال أملاخ لنا بارك تفوت يدخل لي خمالتي تفوت يدخل لي خمالتي سيمبل وايد لكن استيو أنا كبالة هذا اللي يتم اللي تمر عقي قليل مجدي عسر شو عتخاب نجيرك الله عسر شو عتخاب نجيرك الله وارتبعتي خطفت دخلنا سكر مرعو كيد أبوسل دم هارو لسم عيوب الوه كيد أبوسل دم هارو لسم عيوب الوه كان ما تأينا جنا جن تمرت خن أتو إنا جنا كنا أتو إنا ما تصحف ونتصحف لزلو بدم بطعمكم حرنا بسب حدار مساعتنا كبيت نجر كرينا أت أصاب أتكن أتوه أم دحرابزي أصاب أتكن أتوه أنستخم أتوه دحر بحق إن قال أملاخ فرح اللوم أو زان زان تقاقز إن حزي أمالات سخا أو كتب ليه قال أملاخ نخلنا إدعر رينا ننفسي ملسا إزبل يا ننفسي ملسا إزبل فلالي حاناتن أميعن فلتأتك على الأملاخ زحزت ورحاوة متحيط برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسنا بهواري حنشم تداليو زلقاء فيديو تار باقو متانك متساكو نزاقيا صندوق وإذا دول توقو نصفحك على تقاف التفنس التدليو kebronministryschool@gmail.com بمصحف وي مجدد حرقات kebronministry.com نايمس قبع حبريتاك ترغبو وي ابتحت زولو لين بمتقام تمرت مصحف قدوس كتمس قبو كم اتخلو اند حبرنا ازي نايت اقا اقل قلوت نابو زحات متانك بطه اجامكم بممركات تخافال ازبارخات كتكونو التدليو
نايزي منستري بارتنرشيب ويحابيركم عيات متانك تكونوا اب كيبرون بارتنرشيب @gmail.com بمصحاف وي بزي اب سكرين زولو تليفون لخبنا السخاتكم بروحاتكم.